وڏيرا هوندا آهن ٻن قسمن جا، هڪڙا هوندا آهن خانداني، هڪڙا هوندا آهن خانداني، ٻيا هوندا آهن مڙئي بينظير اسڪيم جي پئسن منجهان پئسا گڏ ڪري وڏيرا ٿين. هڪڙو وڏو شعر مشهور ٿيو هو، جو خانداني رئيس هي وہ مزاج رکتے هين نرب اپنا، تمهارا لهجه بتا رها هي تمهاري دولت نئي نئي هي. جيڪي خانداني هوندا آهن نه، انهن وٽ توهان وڃي چئو سائين مون کان غلطي ٿي وئي، هو چوندا بابا آيو آ غلطي مڃي اٿس ڇڏيوس، آيو آ غلطي مڃي اٿس ڇڏيوس. هاڻي خون به ڪيو هوندو نه، وڃي چوندو سائين بابا آيو آهيان هاڻي تنهنجي مرضي جيڪا سزا ڏي. ته هو خانداني وڏيرو چوندو آ بابا هاڻي اچي ويو هاڻي تڏي تي آيو هاڻي مڃيو اٿس بابا هاڻي ڇڏيوس يار. پر بي نيمڪو بينظير جا پئسا چوري ڪري جيڪو بينظير اسڪيم واري پئسا غريبن جا کائي وڏيرو ٿيو هوندو نه، اهو ڀلي ان وٽ نياڻي ميڙ به ڪري وڃي هو به ڦون ڦون پيو ڪندو. خدا جو قسم آ الله جي گهر ۾ ويهي ٿو ڳالهه ڪيان پيو ڪوڙ ناهي. اسان وٽ ايندا آهن ماڻهو يتيم ٻار ايندا آهن سائين منهنجو چاچو منهنجي ٻني تي قبضو ڪري ويو بيوه عورتون اسان وٽ اينديون آهن سائين ڇا ڪيان منهنجا ڏير منهنجي ٻني تي قبضا ڪري ويا منهنجا ننڍا ننڍا ٻارڙا آهن مان ڪيڏانهن وڃان مون کي گهر کان بي گهر ڪري ڇڏيو. مون چيو يار ٻڏي نٿو مرين، ڪلمو جنهن رسول الله جو پڙهيو اٿئي هو ته يتيمن جي مٿي تي هٿ رکڻ وارو آ. اڄ آسي پاسي ۾ نظر ته گهمائي ڏسو، اسان جي معاشري ۾ وڏيرو چئبو ئي ان کي آ جنهن ۾ 10 حرام پايون هجن گهٽ مان گهٽ. جيڪو غريب جو مال روڙي، جيڪو پرائي ٻني جي مٿان قبضو ڪري، جيڪو پرائي پلاٽ جي مٿان قبضو ڪري، جيڪو فيصلن ۾ ماڻهن جا مال کائي، جيڪو منهنجا سهڻا غريبن مسڪينن کي لٽي، ان کي اسان اڄ جي زماني ۾ وڏيرو چوندا آهيون. اسان جي معاشري جو وڏي مان وڏو ناسور ڀوتار. پوء توهان به سڄو ڏينهن ڀوتار جي ڪڍ هوندا آهيو، پئسا به پنهنجا خرچ ڪيو، گاڏيون به توهان پنهنجن ڪراين جي ڪرائي ڏيو، سڀ ڪجهه ڪيو، نتيجي ۾ پئسو به توهان جو، چئبو آهي ته موچڙو به پنهنجو ۽ منهن به پنهنجو، پئسا به اسان جا، وڏيرائپ ۽ ڀوتاري به اسان واري پئسي تي ته وري دانگي به اسان جي منهن تي ملبي آهي اڪثر اسان جن فيصلن ۾. پر ادا ياد رکي اهو ڀوتار ياد رکي اڄ ڀلي ڀوتارڪي ۾ وڏير وڏاريائپ ۾ اڄ ان کي ڪنهن جو خوف ناهي پر الله جي ذات الله جي ذات الله جي ذات آهي غريب ۾ طاقت ناهي ته ڪجهه ڪونهي غريب رب ته ڏاڍو آهي نه.